السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید ہے تساں سارے بھرا خیریت تے ہوسو، ٹھیک ہوسو۔ تے میں سلیم، تساں ݙیہدے پئے ہو ٹائم یوٹیوب چینل رند ولاگ تے۔ جلدی جلدی سارے بھرا چینل نویں او مارے تے جلدی سے چینل کوں سبسکرائب ولا کرنے۔ اڄ مزیدار ویڈیو سٹارٹ۔ اساں ایں ٹائم موجود ہوں، اے ہے موضع جیڑھا نا کوٹلہ حضوری دا۔ اتھاں کہ تساں میݙے ݙیہدے پئے ہوسو کہ میݙے پچھوں وی کجھ رقبہ رہندا پئے۔ اور جیڑھا اے رقبہ نا سارا ایں ٹائم اتھاں کہ اے ریج تھی ڳئے اور ریج تے اتے نا ہن جیڑھا اتھاں کہ ساری تلی کاشت کر ݙتی ہے۔ اتھاں کہ ہیں علاقے دے وچ کافی سارے جیڑھے لوک ہن تلی دی کاشت کریندے پئن، کیونکہ کپاہ دی جیڑھی ہے نا موسم تبدیلی دی وجہ کوں نا کپاہ دی بیماریاں ڈھیر ساریاں لڳ ویندین۔ اس واسطے لوک اتھاں کہ جیڑھا نا تلی کاشت کریندے پئن۔ مزید جیڑھا نا اساں اتھوں کہ انہیں دے لوکیں کوں پچھسوں وی سہی انہیں دا جیڑھا تلی دی کاشت کیویں پیداوار ہے، کتنے اوسط ملدی ہے، اے سارا کجھ اساں انہیں کوں معلومات چیسوں۔ جب تک تساں ساݙے نال جڑے رہویسو اینڈ تک۔ اور ݙوجھا جیڑھا نا اتھاں کہ اے سولر پلیٹاں چلدیاں پئن۔ اے جوان جیڑھا ویندے نا، اے چاہ بݨی ویندے ٻکریاں دے کھیر دی۔ اے ٻکریاں دا کھیر ݙوا ہے تے اتھاں کہ ہݨ چاہ بݨیندے پیوں اساں۔ تے او جیڑھا نا او ٻکریاں چھیڑی ودے، اتھوں کہ کھیر ݙوا ہے۔ چوکا کھیر ݙوا ہے ودا؟ کلو ݙوا ہے۔ چاہ چنڳی بݨی ہے؟ او ماشاءاللہ جی، جی، جی۔ ہاں، ݙکھاویں، ݙکھاویں، گودا چاہ دا رنگ ݙکھاویں۔ واہ بھئی واہ، چاہ تاں ماشاءاللہ گودا گڈ بݨائی ودے۔ ہاں، آ، گرمی ہے، گرمی ہے گودا۔ تے مرشد سئیں ٻیٹھن تے ریڑھے پئن چاہ پیوݨ واسطے۔ اساں وی آ ڳیوں تے ماشاءاللہ چاہ چنڳی بݨائی ہے۔ نال اے توں کیندا پتر ہیں؟ غلام اصغر دا۔ او کتھاں ہے؟ کتھاں ہے؟ او اچھا، او پاݨی لئی ودے جوان، ہاں؟ او ہے۔ واہ۔ تے ویور ہݨ جیڑھی نا ساݙی چاہ آ ڳئی ہے، اساں چاہ پیندے پیوں، چاہ پی کے چاہ چنڳی بݨی پئی ہے۔ واہ استاد، کیا چاہ بݨا ݙتی، مزہ آ ڳیا، چاہ ݙاڈھی بݨی پئی ہے، کمال ہے۔ ٻکریاں دا کھیر ہے سردارا۔ ہاں، ایویں نا۔ جی ہاں۔ مینہ دا کھیر پینا تساں۔ مینہ دا کھیر کتھوں آیا؟ اے جیڑھا بور دا ہے، پاݨی چنڳا ہے؟ سبحان اللہ جی، ݙاڈھا پاݨی ہے، الحمدللہ، ہاں؟ شکر ہے۔ او ہوں بور دا ذرا چیک کرا، اوندا کیویں ہے؟ اوندا ذرا سئیں مٹھا پاݨی ہے۔ ہاں۔ نال مال۔ کنورٹر پڑوا گھن استاد۔ اے ویران نہیں، اے کجھ جیڑھا نا وٹرا لڳا پئے، اتھاں کہ جیڑھا نا لوک تلی کاشت کرݨ دے چکر اچ ہن۔ اور ہیں ٹائم جیڑھا نا اے بور چلدا پئے، اے زمیندار صاحب ٻیٹھن اور انہاں دے او بھائی ٻیٹھن، بھائیوال ہن۔ اساں انہیں کوں پچھسوں کہ اتھاں کہ جیڑھا اے تلی دا رقبہ رہیندے پئن، اے کتنا ایکڑ کاشت کریندے پئن اور انہیں کوں اے مشورہ کہیں ݙتے۔ جد وݙا بھرا ݙساویں دا اے ذرا نیڑے تھیا، آواز کیا نام سے پرے ویسے آواز۔ اے بھائی جان رقبہ 30 ایکڑ ہے، بھتار یاسر سئیں دا رقبہ ہے۔ ٹھیک ہے جی۔ تے یکی رہیندی پئی ہے تلی سئیں۔ تلی۔ ٹوٹل تلی رہیندی۔ ٻیا ایندے وچ کوئی کاشت کریندے پئے ہو، صرف خالی تلی ہے کہ سریں، کوئی سبزی؟ تقریباً 1.5 ایکڑ وصل رہیندے پیوں۔ 1.5 ایکڑ وصل۔ کوئی ایکڑ کھنڈ رہیندے پیوں اپݨا سریں دا۔ کوئی 2 ایکڑ مکی رہیسوں۔ اے کھنڈا پنڈا تے کریسوں، جیڑھا حکومت دا حال تھیا کھڑے۔ حکومت ہݨ برباد آ ڳئی ہے۔ حکومت برباد آ ڳئی ہے نا۔ داݨا نہیں وکدا، لوک پریشان ہن۔ پریشان ہن، زمیندار شودے خود پریشان ہن۔ داݨے ݙیکھے انبار لڳے پئن۔ اچھا۔ ٻہوں۔ ٻہوں انبار۔ عمران خان چھٹا ہویا، اللہ اوندی عمر دراز کرے، کجھاں کوں خدا برباد کرے۔ مار کا سݨدے پئے جوان دے حال، اے ادا سئیں، اے حکومت کوں بالکل تنگ تھیا کھڑے اور اے رہیندے پئن ہݨ تلی۔ اے تلی دا تیکوں مشورہ ݙتا ڳیا، اتھاں کہ تلی دی کاشت کیویں ہے؟ چنڳی وی تھیندی ہے یا؟ بہترین، سبحان اللہ، تقریباً 20 مݨ، 15 مݨ اوسط کلہ ݙے۔ ایکڑ؟ ایکڑ۔ تے ولا ریٹ، جیں ویلے تلی دے رہا گھنسو، ولا ریٹ کیویں تے، ریٹ دے حساب کیا؟ الحمدللہ، عمران خان تاں وی اپݨا 15 کوں لا تے 20,000 تے کلے تل وکدا رہ ڳئے۔ ٹھیک ہے۔ ہݨ اللہ حیاتی بخشے، جیڑھے اے ٻئے آئن، چاچے نوازے والے، اے پتہ کیا کرے۔ اتھاں کہ جیڑھی نا اے کپاہ رہدی پئی ہے، ماشاءاللہ، کپاہ دے وچ گند وی ہے تے کپاہ دا جیڑھا نا او اثرات زبردست ہے پئن اتھاں کہ، اور نال جیڑھی اتھاں کہ نا او جیڑھی رہدی پئی ہے مکی، اور اتھاں کہ جیڑھا نا مکی دی کاشت کیتی پئن، اور اتھاں کہ جیڑھا نا جانور تے جیڑھا او ہے نا اوندا پئے ٹریکٹر، تے اتھاں کہ جیڑھا نا اے ریج آیا کھڑے، اتھاں کہ مریسوں ہل، ہل مریسوں روٹر ولا اتھاں کہ رہوݨا ہے بیج تلی دا کاشت۔ اے ݙیکھو بیج کیڑھا رہ ڳیا۔ اے ہے سئیں بختاور، بختاور سیسم سیڈز، کوالٹی دی ہائی کوالٹی سیڈز ہے۔ بیج گرین لینڈ کمپنی دا ہے، تلی دا بیج بختاور دا ہے۔ ݙیکھو کتنے گرام دا ہے۔ اے گرام بابا کتنے دا ہے یار؟ 2 کلو، 2 کے جی، نیٹ کنٹینٹس 2 کے جی، 2 کلو دا ہے۔ یعنی ڳئے میرے خیال وچ ایکڑ دے وچ 2 کلو وی کسی۔ جند وݙا جیڑھا نا اتھاں کے ہل مریندا پئے۔ جی، جی، کمال بابا، کمال، ہاں، ہاں، ہاں۔ اے، دھیان کری، دھیان کری، متاں ڈرائیور تاں توں ہائی فائی ہیں بابا، لازم بس بنے نہ لوکیں تے پٹی وداویں۔ او جیڑھا رکھ جو پیکٹ کتنے کلو دا؟ او ایہہ آلا 2 کلو دا۔ ایکڑ وچ 2 کلو کاشت دے۔ واہ بھئی واہ۔ چوکھا خرچہ ایندا۔ بچہ پھٹا نہیں، بج ٻیا گھنسوں تیرے پاسے، ٹینشن کائنی۔ نہ، نہ، او نہیں آلا پیا میں۔ بج ٹینشن نہ کرو نا، ہاں، بس ٹھیک ہے۔ اے بزرگ چھڈیسن بج، ماشاءاللہ، ݙیکھوں تہاکوں ݙکھیندوں کہ بج جیڑھا نا۔ ہاں۔ اے اپݨا سارا مقدم ہے، سردار اقبال خان گوپانگ ہے سائیں۔ ساݙا راج ہے، اللہ ہی دراز کرے، قرآن کریم دا صدقے، کھواوے، آپ کھاوے۔ گھنو جی، گھنو، تساں اے بج، تساں بج تے والا میں تہاکوں ݙکھیساں۔ تو ویور تساں اے ݙیکھو، اے ہݨ 2 کلو دا بج ہے، ماشاءاللہ بزرگ چھڈیندے پن۔ انہیں جیڑھا نا اے بج 2، یعنی کہ ایکڑ دے وچ، اے جیڑھا 2 کلو بج ہے، پورے ایکڑ دے وچ سٹݨے نے تلی دا۔ پتہ کیا ہے؟ ہاں، ہاں، ویندا پیا، ویندا پیا۔ ݙیکھی، ݙیکھی۔ نظردا پئی؟ ہاں، صحیح ڈرائیور۔ ہاں، ہاں، نہ، نہ، اے پیا نہیں، اے تاں کائنی پیا، خدا، اے۔ اے ہے صحیح، اے ہے، ہاں، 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 اے پیا، اے پیا، اے پیا، اے پیا، اے پیا، ہاں، اے پیا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چنڳا ماریا، چنڳا ماریا۔ ہݨ چھٹیندا پیا، خدا، چھٹیندا پیا، چھٹیندا پیا، اے پیا نا۔ ہاں۔ جوان ویندا پئے، کھیر مشکل ہے۔ ݙیندے ہوں آکھے۔ میں گیا۔ ٻیٹھے نا، اے ساݙا بھرا جند وݙے خاں، اے بڑا وہمی ہے گودا۔ ہݨ اے بج چیک کرݨا ودے کہ اتھاں کے بج ڳیا وی ہے یا کائنا ڳیا، چپے چپے تے چیک کرݨا پئے۔ او نظردا پئے، اے اتھاں کے میکوں نظردا پئے جند وݙا، تیکوں نظرے یا نہ نظرے، میکوں نظردا پئے۔ نہ، نہ، صحیح ہے، صحیح ہے، چیک کر ڳئے، چیک کر ڳئے۔ ویور، تساں اے ݙیکھو، جیں ویلے اساں کݨک رہیندوں نا، تے اساں ہوندے وچ گھٹ وی سٹوں تاں 60 کلو بج سٹینوں، او وی ایکڑ دے وچ کہ بلی کاشت چنڳی تھی، ویسے تے 50 کلو۔ ہݨ جیڑھے اے بندے تلی رہیندے پن نا، اے تلی جیڑھا نا صرف ایکڑ دے وچ 2 کلو، 2 کلو بج دی کاشت، یعنی کہ سٹیسن ہوں 2 کلو دے وچ نا ولا جیڑھا انہیں دی کاشت تھیوݨی ہے۔ کمال ہے، 2 کلو دے وچ۔ جیں ویلے تھیسی ولا ہیندا پتہ لڳسی بلی ہیندی اوسطاً کیا نکلدی ہے۔ ہݨ انہیں تے نا اتھاں کے بج وغیرہ سٹ ݙتے، ݙیکھو، او بزرگ او وی بج سٹے نا ودے۔ ولا ہیندے اتوں جیڑھا نا او مریسن روٹر، روٹر مار ݙینے کہ او بج جیڑھا نا اوندے ریت دے تلے آ ویسی۔ ولا جیڑھا نا او ہیکوں تقریباً مہینہ تک یا ݙیڈھ مہینے تک ہیکوں پاݨی کائنا لیسن۔ اے جیڑھا بج ہوسی سیک دے اتے، جیڑھا نا سیک دے اتے پکسی ہے، سیک ݙیوݨا پوسی۔ سیک دے اتے جیڑھا نا ایندے تے جیڑھا ہوسی نا زمین دی آب ہوسی، ہوں آب دے وچ نا تقریباً اے ناڑی کڈھیسی، مطلب ہوں کن بعد ونڄ تے نا ہیندے اتے جیڑھا نا او پاݨی لڳدے۔ اے ریج دا کیا بڑا سی؟ آئی پئی اے وی؟ ہاں گودا، اے آئی پئی اے ریج؟ ہاں۔ اے جیڑھا تل ہے، اے پچھلے سال دا ہی۔ اے ݙیکھ، زمین امانت نہیں رکھیندی، بندے پتہ ہے کیوں کھا ویندے۔ کھا ویندے۔ ہاں، اے باقی تے اے نا سی۔ ہاں۔ آ کے پچھلے سال دا ہے، اے ایویں سمجھ سال بعد، اے 6 مہینے، سال بعد۔ سال، پورا سال۔ سال دے بعد۔ بج پیا رہ ڳئے۔ بج پیا رہ ڳئے۔ مارکا اتھاں کے جیڑھی ہے نا، اتھاں کے او بھون دے پہ بھون دھر تک، یعنی کہ اتھاں کے 30 ایکڑ کاشت جیڑھی ہے نا، او تلی دی تھیندی پئی ہے۔